Torsdag den 30 juli. پنجشنبه 30 یولی. یک بلیت است. این بلیت خبصی میخوانین، کل کنج و کنارش برش توجه میکنین. بعد از او گفته لیس biljetten och svara på frågorna. گفته بخوانین این بلیت، بعد از او جواب بدین بر سوالا. سوال اول است vilken tid avgår tåget؟ کدام زمان حرکت میکنه ریل یا قطار؟ vilken sittplats har biljetten؟ کدام چوکی را داره امی تیکت؟ vart åker tåget؟ کدام جهت سفر میکنه امی ریل یا قطار؟ hur mycket kostar biljetten؟ چقدر قیمت داره امی تیکت؟ vilket datum ska personen resa؟ کدام تاریخ نفر سفر خواهد کرد؟ کدام تاریخ؟ varifrån går tåget؟ از کجا سفر میکنه یا حرکت میکنه ریل یا قطار؟ vem ska åka؟ کی سفر میکنه؟ یعنی نام و نفر چی است؟ är det en vuxen؟ سوال هشتم است är det en vuxen eller barnbiljett؟ آیا این بلیت از یک آدم کلان است یا از یک طفل بلیتش است؟